Also wir haben neun Zonen. Wenn du hier angefangen hast,
Вот идея заметная, да, вот это вот. یک چهارم بالا سمت چپی شما. من اینجا انتخاب کردم. چهار قسمت الان دیگه درسته؟ نه، نه قسمت. نه قسمتی الان. اوکی. هست فیه برورونگن. الان حدود نه قسمت الان میدونی کجا؟ هست فیه برورونگن این در گروس فون 1 بس 3. بی دو بیست. اوکی؟ Und noch eine, was du willst. Okay, wir haben einen Rhythmus. 1, 2, 3, 1. Ja. Ich habe Okay. Guck mal, der nächste Punkt. Du machst jetzt, eröffnest neue Zone und machst wieder. Du kannst, musst nicht dasselbe machen, 1, 2, 3, 1, du kannst 3, 3, 3 machen oder 2, 2, 2. Ja, neue Zone. شما اصلا من کاری نداری جای دیگه به من کاری نداشته باشید حالا این مرحله جلو میره بعد این فرمول رو ببینید jetzt musst du Metrum treffen in die zum welche Zone viermal okay solche gleiche Farbe oder kann ich es wechseln du kannst machen was du willst du kannst ändern Charakter von deinem Element okay jetzt pass auf genau ist in der Zone geblieben ja, und hat Metrum getroffen und hat einen neuen Motiv gemacht. Ja? Okay, dann eröffnest du diese Zone. Noch einmal. Du noch einmal. You can change character. It's for your choice. You can do what you want, you know? On your craft. Okay. Und du eröffnest vierte Zone noch einmal. Noch eine neue Zone. Okay. Einfach genau dasselbe. Du machst immer dasselbe. Vier Berührungen innerhalb von einer Zone, aber neue Zone. Okay? He uses the same. Okay, ich erkläre es mal. Can you with, okay, one more. Wichtig ist, important thing is that okay, we have our. And we have my rings. 1, 2, 3, 4, 5, 6. So, what I see right now, it should be Syria, this one, and this one. Maybe this is a little bit too high, but it's okay. And then we have a meter. Meter, this is points, you know? And points, they have the same area between points and between the border of our comma. The important point is that the first touch has to hit the meter, you know? So we try one here, and then if we choose this first one, maybe this here or there, the first one must be here. Okay, and then another everywhere. Everywhere. So we can. In the rear. Same character. Yes, because it's important, it's not the correct thing, very important is the size. It's that I can recognize that you make one, two, three. Yeah. Okay? Well. And now, what we see on the composition is that we have element B. And now element B choose one of the four areas
from element A. Yeah. So, for example, the URP, you take someone and go one of four. Dasselbe, was du gemacht hast, vier Berührungen, aber sie muss nicht mehr Metrum treffen, weil du Metrum schon getroffen hast. No, not anymore, because he did it. Okay? Okay. 1, 3, 1, 2, 1, 3, 2, 1, something. Is it correct? Okay. Well, then the next, you again. And you are here. And you are here. And then she comes to you. Okay? لازم هم نیست که همه شکل ها مثلا بیزی باشه دلیگه باشه میتونه تا باید تحقیل بده؟ آره توی همون یه دونه محدود هم میتونه تحقیل بشه مثلا هم میتونه همون کارو کرد میتونه نکیش رو تحقیل بده شکل نباشه Okay, in this case, I would say that we stay in this area a little bit, and then if I see this size and this size, it's 5. It's okay, really. Yeah, but it's for the future. Okay, then we are already here. 6. You start it again. تحت کنترل میگه باید پیش بریم Ja, das ist die Idee von, ja, das ist die Idee Komposition, weil es werden Leute, die nach sie jetzt kommt, eine dritte Person, die wird das machen, wo sie bestellt hat. Ja, خب این ایده ترکیب بندی اینه. یه نفر بعد از شما میاد که کار شما رو ادامه میده. یعنی ایده کلیش اینه دیگه. ببین چه چیزی تعریف شده ما میگه که باید توی این قسمت رو آره بهش گفته شده که باید کدوم گزینه رو دنبال کنه. این زبان Okay. فرقی نمی‌کنه کجا شما قبلا کار کردید ولی مهمه که شما کار کرده باشید اون لوگو درسته Now we have element C. What do you see? So you have two choices. Look here, one of three where A and B already won. No? So here, here, or here. Yes, sir. You have to decide, but only in the three. Set of size. Chart or set of size? Du warst schon. Du musst eine neue Zimmer einholen. Da wirst du noch nicht fahren.
یه باز چی رو بپرسن؟ اگه هر جایی میخوایی کار کنی کلا نمیتونی ممکنه یعنی کلا بس دیگه به اون واحد میدارم که شما انتخاب میکنید و اگه ایریا رو از بین ببره دیگه اون توی اون منطقه نمیتونه سه سایز مختلف چانس شما یه رنگ انتخاب میکنم من یه رنگ دیگه مثلا سیاه انتخاب میکنم من سفید انتخاب میکنم دوباره فاهم میارم نه این باید سفید این باید چانس نوبت شما هست نوبت شما باید یه جایی کشیده میکشیده برای که مشترک نیست باید یه دیگه همه جا کشیدن فقط دو جای خالی نیست آره دیگه اینجا میزن چیزی که به این قاعده رسیدن کجا بگم حالا این پیشفرضشونه تعریف میکنم میگن چیزی که به این ترتیب درست میکنین یه چیز قاعده من زیباست منظورشون اینه چی؟ اینو خودشون مثلا یه چیزی پیشنهاد دادن این یه چیزیه که هیچ قاعده ای ندادن قاعدش اساس رندومایزه رندوم این بچه اساسش این استش که هر چیزی که حدس میشه زد که اون میشه رو برای به هم بزنی یعنی وقتی که میبینید که یه چیزی رو میشه فهمید که دفعه بعد اون شخص از یه طرف میخواد که چیز بکنه حالا یه تقسیم بندی کرده با خاطر اینکه شما تقسیماتی که دارین انجام میدین محدوده مشخص بشه در این حال هم به هم میزنین قاعده ها رو هی به هم میزنه تا این ریتم بیشتر بشه هر چقدر غیر قابل پیش بینی تر باشه جذاب تر میشه حتی این مدیه جالب نیست واسه همینه که از یاد پوشش نداره آبی بود کشم ماجی که پهن بود بهتر جواب پهن خیلی خود میخوان قاعده رو یاد بگیریم بعدا قراره که انجام میدیم Yes, and she can have three sizes. Yeah, because but you can decide what kind of size you want. داره سیستم رو یاد میده بعدن رو سطح پوششی زودتر جواب میده سطح پوشش نداره متوجه نمیشه Okay, then we need دید کی میشه شما؟ Okay. نگاتیو پوزیتیو کامل بپوشونید یا ببره حتی بعد از توش نگاتیو پوزیتیو این مسئله حالا چرا پرابلم وات دی پرابلم یو وانت تو کاور اول دی سرفیس یا اند وی کانت یو کانت تو کاور اول دی سرفیس دیس از ا پرابلم Do I understand you? Okay. You know, we have a one composition, one possibility. It's just like you have a landscape. You would not say, I want to make a portrait if I do a landscape. This is only one composition. We have composition, the next composition to try, we can cover the whole surface, you know? Only one can do it. So the different tactics, a different way, and different motives. In this case, we have somebody who started and who choose and then they come the next one yeah he has a more entry and the last one have only one entry but this only one entry could be more important than all entry for him so and you decided in your entry what you do to make the painting great this is a goal the painting you know nazar shakhsi khali inja muhim nist chizi ke هر کی میاد میذاره نقاشی شخصیتون رو نمیتونه اینجا ابراز کنید یه کار گروهیه اختشاش بصری ایجاد نه شما میایید یک فرمی رو پخش میکنید نفر بعد میاد کاملترش میکنه کاملتر میکنه در کل یک مجموعه میشه سبزه رو من اینجا کشیدم دیدید خب این یه شکلی بود فرمی بود یه چیزی بود من خودم در آوردم ایشون شاید نمیخواست اینو بکشه حالا تاثیر گذاشت رو طرز فکر خب همین تاثیر گذاشتن بخش از پروژه است یعنی شما تحت تاثیر فضایی که شاید اون نه ببین شما وقتی فضایی که به وجود میاد ناخودآگاه میای اینو میبینی تحت تاثیر این فضا کار بعدی که انجام میدی تاثیر گرفتی این خودش یک بخش از کاره شما وقتی تاثیر میگیری کار بعدی رو لکش میذاری ناخودآگاه تکمیل کننده کار بعدی شدی ممکنه یکی یه
احساسی داشته باشه، یکی احساس شادی داشته باشه، یکی احساس غمی داشته باشه، و اینجا این تضاد افکار و اندیشه ها و احساسات درونی بیاد اینجا یه اختشاشی ایجاد کنه. اختشاش نیست، تکمیل کردن. چرا؟ اون چیزی که آخر سر به دست میاد باید یه چیزی رو ازش درک بکنی، یه چیزی رو ازش بگیری. درسته. اون چیه که ازش میگیری؟ ببین اینجا ایده کلی این هستش که شما بر اساس یک تقسیم بندی کمپوزیشن به وجود میاری که یک سری ریتم رو ناخودآگاه ایجاد میکنه. مجموعه بعد المانای بصری هر شخصی میاد یک مجموعه ای که خوش ریتم رو ایجاد میکنه. این که حالا اون حس در کل معجونی که به وجود میاد، به قول شما معجون ممکنه یکی شیرینی بریزه تو کاری، یکی دفعه بعدی بیاد نمک بریزه، در مجموع طعمی که به وجود میاد طعم جدیده. اون طعم ممکنه یه طعمی نباشه که تا حالا وجود داشته، ولی به هر حال یه طعم جدیده. لزوما این نیست که شما خوشتون بیاد، لزوما ممکنه من خوشم نیاد ولی شما، ولی مجموعش یک میکس جدید شده. جایی که ما هر چهار تامون کشیدیم باید بکشه، مسئوله که اونجا بکشه. من خودم هنوز دارم گوش میدم که باید بپرسم خیلی دقیق روند رو چند کل رو فهمیدم، ولی روند تکمیل میشه، یک مجموعه است که همه با هم انجام میدن یه روند کنیم، منطقه طبق یه فرمولی که بهش رسیدن این کار انجام میشه تا همه چی جمع نشه یک گوشه، تعادل در کل کار برقرار شه، در این حال هم ریتم ایجاد شه، تحت تاثیر اتفاقی که افتاده فرم بعدی رو اضافه میکنه و هر کسی ریتم بعدی فرم لکه بعدی که میذاره فرق داره با لکه قبلش. نه ربطی نه، یه جور تکمیل، یک تیم، یک کار تیمیه. حالا باید حتما میشه، ولی تقسیم بندی رو محدود کردن تا ترکیب نتیجه بده، بلای یک چیز پرتی میشه. از کجا من فهمیدم که اون باید تو باید چای بکشی که من چه که بود این منظورش اینه که تو باید چای بکشی که اون کشیده این با ادامش منظورش هم بود. اوکی کو من بچشم یه بار خوب این در واقع فالو، یعنی یه جورایی مثلا از تبعیت میکنه از آ، و این بی بیرون چیه؟ یعنی اینکه تو باید توی منطقه نه ای و بی مشارکت میکنه. ببین داخل پروژه یعنی این میکشه ای و بی میکشه جو خب این دی مشارکت میکنه. آها الان مثلا ایشونه کارتونی کشیدم، من خواستم مثلا کار ایشونه کارتونی کشیدم چیه؟ بیه بی شما بیه نه نوبت چند بار آره بیزن بای نوین یست نوین نو هست خب حالا من باید کجا کجا که دوباره رفتن بله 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 چرا؟ نه دیگه دوست نداشتم آره میتونه آ
پای آزاده من یه جا سرک میکشم ویدره در واقع Ja, danke für die Übersetzung. Vielen Dank. Ich bin frei, um zum Beispiel in eine benutzte Zone arbeiten, ja? Ja. Oder muss ich leer sein? Du musst immer eine neue Zone eröffnen. Immer. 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 Genau. Das heißt zum Beispiel war falsch. Aber das ist یعنی در واقع راه ها رو باید باز کنی برای بقیه. آره دقیقاً. وقتی محدود میکنی ارتباطا قطع میشه با فضای اطراف. تو سرشاخه ها رو تو باز میکنی. اینه فقط چکش برام حتی اشتباه هم باز بد نمیشه یعنی اینقدر قاطع قطعی نیست Was passiert, wenn ich etwas falsch mache, wie diese Frage? Ist das etwas falsch? Ist das gut oder? Manchmal ist gut. Ja, aber manchmal ist. Ian, Uwe, was ist mir bei Ian? اشتباه. تبعیت زیاد خوش میکنه. آره. خوب هستی؟ سلام علیکم. سلام علیکم. چی پوش؟ این؟ این نبو با دار؟ نه تختری میگم. آن تختری گرم اینو میگم. دیگه همجور پر شدن هم یه بخشی از کاره دیگه. کمپوزیسی دیگه نمیخواد. فضای مستاد منفی نه؟ دیگه طبق این فرمول خود به خود این اتفاق میفته. نه قسمت شده. طبق این فرمول پیش میاد این رندومایز اتفاق میفته. در واقع انرژی بچه‌ها رو کنترل میکنه در کل فضا. بعد یه جورایی همه میان قسمت بعدی رو تکمیل میکنه. یه نفر لیدره که فضا رو تعیین میکنه تو تقسیما. بقیه هر چی که اضافه میکنن فضا خود به خود به خاطر اینکه المانشون هم عوض میکنه تقسیمات تغییر میکنه. خود به خود چه بخواین چنان ریتم ایجاد میشه. و عملا پخش نمیشه تو یه گوشه مترجم نمیشه. حالا اون قاعدش که چطوری رسیدن اون بحث داستان قضیه است فرمولش اونجا بله بچه ها طبق این قاعده ای که ازشون میخوان کار انجام میدن خود به خود کلیت شکل حدودی میشه که ایشون میخوان چیزی که آخر سر به وجود آمد چیزی به مورد شما حدودی میشه که ایشون تعیین کرده درسته که ریزه هاش فرق داره ولی کل اون چیزیه که ایشون میخواد ایشون 60% به اون چیزی که میخواد برسه موفق شده حتی 40% تفاوت داشته باشه ساختار کلی از ایشون تبعیت کرد. برای خود نخواهیم. We need one more. You want? Okay. So and you can go in this area or in this area and then it's finished. You're very important. Okay. Don't destroy the painting. نه. سلیقه‌ایه. تخته پاکونو برده دیگه راحت نه نه منظورم که پاک کردن میتونه بخشی از کار باشه پاک کنه میگه درسته کاملا درسته میتونه دقیقا من با تخته پاکونم میخواستم این کار رو نه من دقیقا زینم بود تخته رو برداریم از تخته سریش رو برداریم منظورش از اولم همین بود میخواست برداریم Vielleicht du kannst etwas übersetzen. Ja. Was wir hier sehen ist, wir haben jetzt Ablauf ist fertig. Ja. Am Schluss ist diese Arbeit entstanden. Die anderen haben denselben Ablauf gemacht. Welche Barrieren haben wir da? Was ist in Formel angekommen? Man kann jetzt gehen und schauen, wie das bei den anderen ausschaut. Ja. برید و ببینید که حالا کار رو من کامل بگیرم مثلا با کار شما بعد کامل شروع بعد برگردید آره که دیگه بازی فرمول دیگر انجام من میتونم کار قبلی رو کامل پاک کنم. نه، من میتونم کار قبلی رو کامل پاک کنم.
میشه ولی ما سعی می‌کنیم تصمیم ماست که مثلا تا خود تکنولوژی different compositions, different structures, and different rules within a composition, and we're doing them again and again. For example, one group, we have three groups, آخر سر از این برداشتی که ما میخواییم از این اثر بکنیم چیه؟ اینجا یه اختشاش بصری به وجود نمیاره؟ یه نوع کار چیز نیست، نویز نیست اونجا اون؟ نویز چیزی جالبیه. حتی اگر هم باشه باز یه جور تنوع ریتمیکه. یا کنم من الان ما 6 نفر اینجا کار میکنیم، 5 نفر تصمیم میدیم شخصیت دیگه دارم، تصمیم خودش میدیم. من باید با این تصمیمات اینا باید بسازم. داخل این چارچوب من تصمیم خودم دوباره باید چیز بکنم. مثلا میخوام که میگم که اینجا مثلا خالیه، حالا بعد اجازه دارم پایین کار کنم. چجوری میتونم اینجا کار کنم با چیزی که من انتخاب کردم که این بالا هم به نظر بیاد که سنگین تر بشه، پرتر بشه؟ این یک چیزیه که سخته. بعضی وقتا هم حتی آدم فکر میکنه نمیشه. غیر از این هم 5 نفر تصمیم میگیرن. من بعضی وقتا میگم این حالا چی کشیده، حالا من چی کارش بکنم؟ آخر سر هم میبینم تجربه کردم که من هیچ وقت اینو نمیکشیدم ولی آخر سر خوب در اومد. من یه چیزی یاد گرفتم، یه تجربه جدید بده به دست بودم. این هم خیلی چیزه. هم من خودم اینطوری نمی کشم تو این سیستم، بقیه هم اینطوری. فقط آریوشا مثلا خود تو این سیستم کار خودش هم هستش، بقیه هاشم اصلا کارشون فهم کنه. اما همین تجربه که آدم میکنه الان خیلی اثر داره. من الان در حال حاضر کار خودم من یه خود قاطی هم، چون سبک خودم که دارم ایده ها که از اینجا گرفتم وارد کار خودم شدن. اصلا حالا فعلا هنوز جوابشو ندارم، اما همین بهتر از این چی میتونه اتفاق بیفته؟ یه جور جنهای انگار که جنهایی که هر چقدر دورتر از هم باشن چیز جنین مرغوب تری میدید. اصلا دانیل و پاسکال که آلمانی که این دفعه نیومدش، مثلا این دوتا تو کار گرافیتی و چیز اصلا کل ترن و مثلا چیز میکنه. اینا چون میدونن بعد هر آن در برن چون پلیس میاد دنبالشون میکنه، اینا یاد گرفتن که آن واحد تصمیم بگیرن. این فکر همه که اونجا میکشه یه خط خیلی پیچیده هم که من 3 ساعت بعد روش کار کنم این تیت میکشه. از این من خود یاد میگیرم. این تجربه خوبیه که من حالا مثلا میتونم این طور بکشم، ولی بهتر این توی تق آدم بکشه مطمئن باشه این درسته. رفتشتن شاید هم خرابکاری کردم ولی حب نداره. من بعدا دوباره شانس دارم که چی کاری بکنم. حتی این F که آخر سر فقط یک بار میتونی چیزی بکنی، تو این یه دو این چهار تا چیز که میتونی بذاری یه جوری میتونی بذاری که آخر سر کاملا دیده میشه. مثلا من اون عکسی که قبلا نشون داده بودن، من F بودم، اون بسط 4 تا خط کوچیک کشیده بودم. آخه یه چیزی هم هست دیگه، ماشه الان شکلا میتونم هم پوشال رو هم بیافتن دیگه، مشکلی نداره که یه لکه سیاه بذاره یه لکه سیاه بزرگتر رو اون بذاره، مثل اینکه اون لکه سیاه کوچیکتر رو نذاشته.
پس اون همین بس همین ما سعی میکنیم که یه جوری بذاریم که اون زیر هنوز پیدا باشه. پس این بایده، باید اینطوری باشه، لزومی داره یا نداره اون 6 نفر الان یا اون 2 نفر یا اون 3 نفر خودشون تصمیم میگیرن. مثلا بعضی وقتا ما تصمیم میگیریم مثلا اینجا ما میخوایم 4 تا کار انجام بدیم، 4 تا بوم رو آویزون میکنیم، سفید یا قهوه‌ای یا چی آماده هستن خالی، بعد ما اینا رو پشت سر هم نقاشی میکنیم کار میکنیم. حالا توی گالری آدم کاراشو میاره، بعد اینا رو انتخاب میکنه کجا اینو میشه، این بغل این خوب میشه، این بغل اون خوب نمیشه، تاثیر میذاره رو همه. ما اینو نمیتونیم بکنیم، از قبلش میبینیم خب حالا کدوم کمپوزیشن هستش، رنگ بندیشو تقریبا تصمیم میگیریم و حتی اصلا میگیم خب حالا این استالکر میتونیم پرش بکنیم یا میتونیم خالی هم کار کنیم. میگیم این دفعه ما اینو پر میکنیم، اینو خالی کار میکنیم، ولی این تصمیماتی هست که ما میتونیم بگیریم. 6 نفری دیگه مثلا میگم ما اصلا نمیخوایم، هیچ وقت نمیخوایم قبلش تصمیم بگیریم، ما این قانونا کافیه، حالا هر چی شد شد. این دست آدم، خود آدم ها هستش. انفرادی یک نفر، من شخصا نمیتونم همین رو خودم شخصی اجرا کنم، اتفاق چه اتفاقی میفته؟ اون نوع دیگه ای میشه؟ آره مثلا آلیاشا تو کاتالوگش بعضی از این کمپوزیشن‌ها هستش که تک تنها انفرادی انجام شده، ایستاده دوباره روند عوض کرده، یعنی جای اون شخص دوم قرار داده. تصمیم خودم مثلا اینجا 6 تا المنت هستش، تمام این 6 تا المنت نقشش یه نفر بازی کرده. آره یه نفر و همه یه شکلی میتونن باشن، حتی 6 نفر هم کار کنن همه میتونن سعی کنن همون شکلی بکنن، ولی بازم اونجا مثلا یه خود فرق داره. الان تو این کادری که خیلی درازه یکم کمپوزیشن گسیخته تر شده، تو کادر مربع ترکیب موفق نزدیکتر به هم. خب آخرش هم اینه که من این قانون و این چیز هستش، ولی کشدار میشه ناخدا. همین که گفتم من هر کسی مسئولیت داره، هر کسی مسئولیت کار داره. نه منظورم که کار رو تعیین میکنه، تاثیر میذاره. بله ولی من میتونم جواب بدم. من میتونم دراستر بگیرم فرما رو. دراستر بکشم یا مثلا اینجا الان این یه خود بیرون از کادر افتاده. ولی خب نه. لازم میذارم کاملا قاعده باشه. حدودش هم باشه کافی. این حدودشه، چون من میگم خب حالا من میخوام یه خود فشار بیارم رو این. حالا جزء قانونیست و بیرون رفتم از قانون. مخصوصا رفتم بیرون. که واسه جذابترم بکنه کارو. آره. ولی سعی میکنم همون این چیز رو دنبال کنم. یا مثلا همیشه هم اینجا الان نزدیک بودیم، میام عقب میگم خب حالا میبینم که مثلا اینجا خالی مونده. دقیقا برای همون دارم میگم، مثلا دوست ندارم میرم اینجا میزنم که اتصال برقرار میکنه. چوری این دوباره مزن که چون فرمولاتی تو کار بعدی دوباره یه فرمولای دیگه هست شبیه میشه؟ نه مسلما نمیشه. نه ما مثلا معمولا اگر ما کار میکنیم مثلا روز قبلش همون بوما رو آماده میکنیم، یه بار همه رو تمرین میکنیم، بعد مثلا میبینیم که مثلا بهتره اگر این بغل این باشه، مثلا این فقط قرمز داشته باشه، این کاملا فقط سیاه‌سفید مثلا باشه، پالت رو تعیین میکنیم، اونو میتونم عوض بکنیم و چیز بکنم. وقت تو اجرا یا میبینیم این خیلی پر شد، سعی کنیم موقعی که پرفورمنس داریم یه خود خالی تر سعی کنیم، باز میتونه پر بشه، چون حالت مثلا امروز مثلا ناراحت هم یا هیجان زده چه باشه، اونم وارد کار میاد، فضا خیلی اثر میده. اینم یه چیزیه که مثلا ما هفته پیش توی کلیسا کار کردیم، 6 ساعت 11 تا کار، 9 10 تا کار کوچیک این اندازه ها، یه کار دیواری 2 متر در 13 متر رو خود دیوار. خب فضا
سرد بود، یه جایی توی کلیسا یا تو مسجد فضای خوش، یه حالتی چیزی میده، حسی میده، این همش اثر میذاره خود کار. وقت اینم ما تو میگیم این یه نوع نقاشی سایت سپسیفیک هستش که مثلا با لحظه ای منظورتونه سایت سپسیفیک، مثل سایت سپسیفیک انستالیشن که معمولا نقاش تو داخل کارگاه شد، ولی ما یه بار اینجاییم، یه بار اینجاییم، یه بار اینجاییم، مکان و جا و فضا همه چه اثر میذاره. یک جور امپرسیونه، یک جور تاثیرگذاری لحظه‌ایه. اونم یه چیز شاید میشه گفت اونم یه چیز شاید مدرن باشه که آدم دیگه سفر میکنه اینجا کارهای دیگه به وجود میاد. تو چی ما کار کردی؟ یه چیز دیگه شد. چیز دیگه شد. ایران چطور بوده تا الان به نظرتون بچه‌هاش؟ خیلی خوشش اومد. مثلا تعجب کردن که فکر نمی‌کردن که مثلا ایرانی‌ها انقدر راحت و چیز باشن و بیشتر فکر میکنن که فضا خیلی بسته است، آزادی و چیز نباشه. ببخشید که من، ولی متوجه شدین یا بازم سوال داریم؟ اون یک سوال چطوری؟ حالت خوبه؟ فقط تا براز بوده یه بار فقط مثلا بیدام کنیم و اینجا بازم چیز هایی که اینجا لازم میشن میتر، ریتمیکال موتیف، ایلمنت، پروسیجر، بعد اینجا هیتس دی میتر، یعنی باید این که علامت داره باید رو میزان بیفته، اوردر فیکس، یعنی ترتیب، اول این بعد این بعد این بعد این چهار تا رو کجا تعیین کرده؟ چهار تا رو کجا تعیین کرد؟ چهار تا خط تیتری بین یک تاسه، یعنی بین یک تاسه گروشت کوچی باید داشته باشه. گروشت کوچی باش به نسبت یک تاسه مثلا نمیتونه مشخص کنه. آر یعنی چی؟ آر از آها باید یکم یکی آر یعنی اول چی میشه؟ منظورش چیه؟ ریت پاپ. خب الان آ الان شماره 1 رو شما ایجاد کردین. خب دوباره میتونی توی منطقه دیگه ای دو رو ایجاد کنی، همین کار تکرار کنی ولی یه مدل دیگه، درسته؟ اینا رو یه مدل دیگه. المانات میتونی عوض کنی یا نمیتونی؟ میتونی که یه فازی باشه، آره مثلا یه چیزی باشه، مثلثش یکم فرق دراستر باشه مثلا. دوباره سه دوباره باید تکرار کنی توی منطقه دیگه، بعد دوباره چهار منم اول چهار بعد الان نفر به میاد. خب اینا کوچی بزرگاشو رعایت نکرده اشکال نداره، هر دفعه ریتمم رو میتونم بین یک تا سه میتونم انتخاب. خب بعد بی میاد چیکار میکنه؟ فرم خودشو میکشه. چهار تا ایریایی که من نوشتم حتما باید توی یکی از این چهار تا ایریایی چیزی بکشه. مثلا چهار تا کجا؟ این الان چه معنی میده اینجا؟ این اصلا اینا فقط تعریف اینه، این یعنی بی این چهار فالو میکنه، بی این فالو میکنه این چهار تا ایریایی که توش آ کشیده شده، یعنی همین تا توضیحش اون تو چهار تا فروش شما کشیدی یه بار فقط باید بکشه، بعد میاد چهار آ دوباره شما میکشین. آره خب بعد بی دوباره بی میاد، بعد دوباره بی میاد، همون کار قبلی تکرار میکنه جای دیگه ای. این چهار تا ایه ای که دوباره چیز میتونه حتما باید این فرماش میتونه آره عوض کنه. ببین بی باید یه هارمونی داشته باشه، با هم دیگه ارتباط داشته باشه. خب دوباره سی هم اضافه میشه پایین، دوباره دی اضافه میشه، آبی کشیدن آبی کشیدن، بعد سی که اضافه بشه، دی هم اضافه بشه، همینطوری تا یعنی اینجا خالی نمونه. خالی شما که اینجا رو خالی گذاشتی ناخودآگاه خلوت‌تر میمونه. نه دیگه ببین این ای که لیدره تا ته میره نقطه جا رو پر میکنه. ای الان شما ای هستین، دوباره میتونین اینجا رو بزنید، باید بزنید دوباره تا نو میام میکشم، بعد اومدی هم لزومی هم نداره نقطه رو بکشیم، ممکنه نکشیم. چرا باید لزوم داره؟ نقطه جا رو حتما استفاده کنیم. نقطه ای تکرار شده، میتونست ای تکرار نشه یه جا خالی بود، چون تکرار شده بی هم باید تو نقطه
دیگه بی از اینجا از 4 تا جا میتونه بیاد، سی میتونه توی 6 جا بیاد، بی میتونه 3 جا 4 جا، ای میتونه تو 3 جا بیاد، همینجوری کم اف تو 1 جا فقط اومده.